لک مبارڪون. وڏيون مهربانيون سائين قرب قرب ماڻهو پئسن جون ڪنڊيون کڻي ايندا آهن تون گلن جي ڪنڊي کڻي آيو آهين لعنتي رت ڪاڏي ٿڪ تنهنجو ڪو خيال ئي نه اٿو يار قسمي ٿي ويا آهي. بابا هي هي سائين پروٽوڪول ۾ آ ڏسين ٿو ٿيلهي ۾ آ. ٿيلهي ۾ هنن جا به ته تون سئو 200 خرچ ڪيا نه 300-400 ٻيا خرچ ڪري گلن جي ڪنڊي وٺي آيا نه 1000 روپيا ته عقل نه آيو. وڃ هي وڃ وڃ کڻ وٺي آ گلن جون. هاڻي وري ٻيهر وٺجان پئسن جي. بس وٺي آ. اڄوڪو ڪري پوء ٻئي عمر تي وڃان پئسن جي پارائيندو. سدا سائين هي گامو گلاف کڻي آيو آ سائين. هي سائين يا منان لکيل آ. واھ ماشاءالله. يا منان لکيل آ. السلام عليڪم دوستو مان توهان جو پنهنجو مولائي حبيب سومرو اسان جو جگر دوست پري پيارو يار يوٽيوبر نه ٽڪ ٽوڪر نه فيس بڪ نه بس سڄي دنيا جو سنڌي جو مالڪ آ سمجهو اسان جو فني آرٽسٽ جيڪو عمري تي ويو اسان ان کي لک لک واڌايون ڏيون ٿا. حبيب مولائي جون وڏيون مهربانيون لک لک. توهان کي به مبارڪون نه هجن، مون کي هجن، عمرو مان ڪري آيو آهيان. ها سائين عمرو تون ڪري اسان کي خوشي ٿي ڇا جي اسان لاء به توهان دعا گهري ها سائين پوري سنڌ جي لاء دعا گهريم سڄي اهو دوستن جي لاء جنهن جنهن معنيٰ دعائن لاء چيو انهن لاء به دعا گهريم. ڀاء هي جيڪو ڇوڪرو جيڪو چمي ڏئي پيو انهي جيڪو چمي نه ڏئي انهي جو ڇا چڪر هو اهو ته ٻڌاء. بس ڇوڪرو يار چمي نه پيو ڏيڻ جي ننڍڙو ٻار هو ٽشو پيو هلائي معنيٰ چمي ڏيان ته اتي چمي نه هئي اتي هيئن ڳٽو پيو لائڻو هو مان کڻي چمي پيو ڏيان. ان جي پيء مون کي چٻو هنيو. چمي نه ڏبي آ پٽ. چمي نه ڏبي آ. ادا هي گامون هڪ مان فون ڪئي مان چيومانس گامون منهنجي لاء ته هڪڙو مڪي شريف واري فوٽو وڊيو ته هاڻ ڪين ٿو ڪري هاڻ ڪين ٿو ڪري هاڻ جهٽڪي ٿو ڪري. ايڏي مان کي کل اٿئي ايڏي مان کي کل اٿئي. کل پئي اچي. هي اسان جو پري پيارو دوست آ تمام وڏي انجواء ڪئي يقين شيخ چون نه جوڪر جيڪي ايندي چوندي آ نه ها جيڪو چوندو هميشه جيڪي ايندي چوندي آ ويندي چوائي ڏي ڇڏي پنهنجو ڏي اڱڻ جي گامون وارن ها اهو هميشه ئي چوندو ٺيڪ ڪري چيو نه ها اهو چيو مان سمجهي آ دوست پيج تي رکندا آهيون وڊيو ڇا جي ڪري اسان جا دوستن کي خبر پوندي ته گامون جيڪو آيو آ. يا يقين ڪر جنهن کي پئسو آهي نه ته مڪي مديني وڃي الله سڪون به ايندس روزي ۾ برڪت به پوندس پريشاني به ختم ٿي ويندس ۽ اتي جيئن ويو نه ته معنيٰ توهان الله پاڻ چيو ته توهان منهنجا مهمان آهيو. بلڪل سائين. جيئن هتي آيا آهيو منهنجا مهمان آهيو اتي ويندو الله جا مهمان. سڪون آهي. سڪون آهي اها برائي چٽائپ نڪري ويندي اتان ويهي هتي ويندي وياج ٻياج ڏيڻ بند ڪر. اري ڪير ٿو ڏي وياج تون ورتو آ ڪڏهن بابا وياج؟ تڏهن به کيرو چوندو آ نه ڏاڍو چوندو آ. بهرحال ڏاڍو مزو اچي پيو ۽ لک ٿورا ڪافي دوست آيا آهن جيڪو آ پئسن جون ڪنڊيون کڻي آيا آهن هي گلن جي ڪنڊيون کڻي آيا آهن. ڳالهه اها آهي جيڪو عمري تون ايندو آ انهي کي گلن جي وجهندا آهن انهي کي پئسن جي نه وجهندا آهن ڪهڙو تون تو ارپين سان شادي ڪري آيو آهين گلن واري کڻي اچان. وڏو ڪنو آ. الا الا سچي ڳالهه پئسن جي اها مون کي خبر هئي يقين ڪيو اها مون کي خبر هئي ته گامو ائين ئي چوندو پر يار اها ڳالهه جيڪڏهن اڳ ۾ خبر هجي ها ته هاڻي تڏهن گامو چيو ته توهان ملڻ اچو ته پئسن جي کڻي اچو هي اهي پئسا ڪڍندو جيڪو خرچ ڪري ها. تائين وڏي مهرباني لڳا فوٽو ڪڍي ته يار تان پيج بيج تي فوٽو بوٽو به اچي وي وي آء پي گامو کي خبر پوي ۽ محبتون ورهائڻ وارو ماڻهو آ محبتون ڏيڻ وارو آرٽسٽ ماڻهو اهو هوندو آ جيڪو پنهنجا ڏک درد لڪائي ٻين کي خوش ڪري سمجهي گامو ڪير سڏائي سائين سنڌ جو هيرو آ گامو سڄي سنڌ وارن جي ماڻهن جي محبت آ اهي آهن ته اسان به آهيون. ڀلا ماڻهو چوندا اتي سنڌي جيڪي وڃن ٿا ڌوڪو ڪن ٿا پر سنڌين ڪيتري محبت ڏني. مون کي پوري سنڌ جيڪو آهي نه جيئن هتي محبت ڏين ٿا نه اتي به ايڏا سنڌي آهن جيڪي انهن مون کي عزت ڏني نه اي ٽو زيڊ جيڪو مون کي اتي پروٽوڪو مليو دوستن ڏنو کائڻ پيئڻ سيريون افطاريون ڪاڏيون گهمائڻ عمرا معنيٰ طواف پر وڏو مزو. سائين گامون هڪڙي اتون جي هڪڙي شيء کڻي آ مان چوان ته اها ڏسايون سنگت کي. ها سائين مان اها کڻي ادا کڻي گامون سائين هڪڙي شيء کڻي آ ايڏي اتان جي منهنجي پرين پيارن سائين معنيٰ هڪڙو زبردست تحفي تان نوازيو ۽ اهو ڪعبة الله شريف جو غلاف آ. غلاف سائين ڪعبة الله شريف جو گامون وڏو خوش نصيب آ ويجهو کڻي ادا سدا سائين هي گامون غلاف کڻي آيو آ سائين. هي سائين يا منان لکيل آ. واھ ماشاءالله. يا منان لکيل آ هي ڪعبي شريف جو غلاف آ. وڏو خوش نصيب آ گامون تون خدا جو قسم آ جيڪو توکي غلاف نصيب ٿيو آ ۽ ايڏي پرين پيارن دوستن پروٽوڪول به ڏنس پر ههڙيون تحفا تحفا هوندا آهن پر ههڙو يار ڪنهن کي نصيب ٿيندو آ واه سائين واه واه سائين واه. ماڻهن ۾ سائين ڪو ايمان ئي نه رهيو آ گهٽ ۾ گهٽ ٻارن ۽ وارن جي ته گهٽ ۾ گهٽ ماڻهو خيال ڪري نه سائين ايمان ئي ناهي سائين الله لڳي ٿو 1 2 5 جو آواز آهي سائين کڙڪو آهي سائين اچي ويو اچي ويو مومن سائين مومن سائين بيهو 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 سائين بيهو هيڏي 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 سائين بيهه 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 سائين السلام عليڪم سائين. وعليڪم السلام. سائين خوش آهيو طبيعت ٺيڪ آهي؟ هيڏي هيڏي سائين 2 منٽ صرف مهرباني تائين ٿي. خير ته آهي ڀاء؟ ها اهو منهنجا ٻار آهن ڊليوري ڪيس آ. اڇا اڇا. ها اکيون هوڏي ڪيو سائين عزت وارا ٻار اسان عزت وارا ٻار آهن. اسان به عزت وارا آهيون مانجا پاڻ ٻار اسپتال ۾ ڊليوري آهي ڏسو ٿا ڪپڙا کڻي سائين هڪ ئي ڪيس آ. اڇا. اهو جيڪر سائين. نه سائين نه منهنجي گهر واري عزت واري آ ٻئي سان ڪونه ويندي آ. اسان بيستا آهيون ڀاء. نه سائين اها ڳالهه ناهي هڪڙو ننڍڙو عرض آ. اڇا. مسلمان ڀائر آهيون هڪ ٻئي هڪ ٻئي ڪم ۾ اينداسين. اهو سڙو مونکي موٽر سائيڪل ڏيو ها هي سڙو ڳوٺ آ منهنجو پئسا کڻي ڏيان تائين مهرباني ٿي ها. سائين ڳالهه ٻڌو نه ٻار منهنجا اسپتال ۾ ڊليوري آ هي ڪپڙا وري پڄائڻا آهن مان وري اتي جتي هتي موٽر سائيڪل تون موٽائيندين هتي هل ڇا ٿي وڃي توهان ويا آهيو کڻي ٿا هلو نه سائين. نه سائين ٻار اسان ٻئي جوڙ جوڙ ۾ ويندا آهيون هٿ ڏئي ڪري توهان صرف 5 منٽ مونکي موٽر سائيڪل ڏيو. صفا ايمرجنسي آ ڇا؟ ها سائين توهان ڏسو ڊاڪٽر هيا سائين ڊليوري ڊاڪٽرياڻي ڪندي توهان ڪندو يا. هر ڪو بچن وارو آ نه مانجو پاڻ اڄ اهو قصو آ تنهنجي ڪري مان تڪيان ٿو اڌي آ ڀيڻ آ اسان جي ڇو ڀلا. ها سائين 5 منٽ صرف. اڇا ها. يار ڳالهه ٻڌو نه اڄڪلهه زمانو ناهي رهيو مهانگپ هيڏي ساري لڳي پئي آ ماڻهن تي اعتبار ناهي اڄڪلهه ائين ته بليڪ ميل لڳي پئي آ ٺڳي لڳي پئي آ توهان وري ڪايون موٽر سائيڪل هليا وڃو ته پوء سائين. وڏي ڳالهه ڪئي سائين 7 لک رپيا ڀري ڪري زال وتي هيم 4 ٻچا اٿس اها توهان کي امانت طور ڏنيون ٿو وڃان توهان کي معنيٰ اهو حياء ناهي. اڙي بابا مسلمان ڀائر آهيون هڪ ٻئي جي مدد ڪرڻ تان فرض آ. ڇڙو 5 منٽ ڇڙو مان هي ڳوٺ آ سامهون يار. يار اها ٿيلهي پئي جو سامان تنهنجو پيو هجي مان ڪونه کڻندم 5 منٽ لڳندا تان ڇڙو. گهر تان جو هتي آ ڳوٺ. هي سامهون هي هتان ئي ڳوٺ آ صرف 5 منٽ سائين لاهو. اڇا ادي کي تڪليف گهڻي آ مان سمجهان لڏي ٿي ڏاڍو. ها سائين همت ڪر لاهو نه سائين لاهو. مان چيو ته کڻي هلان ڏسو سائين صفا اصل هاڻي لڏي. مهرباني سائين 5 منٽ صرف لاهو. سائين هاڻي ايڏو زور ٿا رکو. جي جي سائين. قصو به اهڙو ٻڌايو ٿا. ها سائين ٻارن جو سائين. بهرحال مٽڻ واري ڪيو سائين. ها سائين توهان هيڏو نه ويندا سائين هوڏو ويو پاسو عزت وارا اي پئي هئي سائين ٿيلهي. نه هن ۾ امانت آ سائين. ٺيڪ آ سائين ٺيڪ جلدي ابا هو با. پٽ پيارو ته ٿيلهي پياري نه اٿس. او سائين سائين مٽڻ واري ڪجو. ها سائين توهان هوڏو هوڏو ويو منهنجي ٻارن نه وڃان. نه نه هر ڪو پنهنجي بچن وارو آ. مان اچان ٿو 5 10 منٽ پئسا کڻي جا صرف. هن جي بغل ۾ نه ويجانء وڃي. نه بابا جو ها مان هي سڙو گهر آ سامهون هي هتان صرف مان اچان ٿو سمجهي ويو سائين. ها سائين اچان ٿو اچان ٿو. وقت آ يار هاڻي ڇا ڪيون وقت ۾ وڏو دير ڪئين ٻارن پرائن سان ڳالهائڻ به صحيح نٿو لڳي نه اچي نه وڃي مان ائين ڳالهايان وٺي اچي ٻين ادي امان اهو توهان کي پنهنجي مڙس جو نمبر آهي ڏيو ها ٿورو ڪال ڪيانس مان دير ڪئي اٿئي ڏاڍي منهنجا پاڻ ٻار اسپتال ۾ آهن ڳالهائي نٿي امان ماسي ڀيڻ چاچي ڪجهه غلط نه سمجهجو مان مجبور آهيان مان کي به وڃڻو آهي اسپتال توهان جي مڙس ڏاڍي دير ڪئي آهي نمبر ڏيو هن جو مان فون ڪيانس ڳالهائي نٿي هلي ڇو ظاهر ئي ناهي چنڊو چئي پيو هي گهر آهي هي ڳوٺ آ. لڳي به شريف خاندان مان ٿي نه برقعو اهڙو پاتل اٿس پراڻي زماني وارا شريف پائيندا هيا اڄڪلهه ته ائين اکيون آهن. او امان ادي عرض آ توهان کي ٿورو وردي مان کي ڏيو توهان کي نمبر اگر ناهي ته به اها ڳالهه ڪيو پوء امان وڏي شريف بابا ڳالهائي ئي ڪونه ٿي ڇا ڪيان يار هن به دير ڪئي ڳالهائڻو ته پوندو پوء اشارا ادي امان تون منهنجي ڀيڻ آ منهنجي ماء آ توکي اگر زبان نه آهي مطلب منهنجو مطلب آ گونگي آ ته پوء اشاري تي ئي ڳالهايون ٿا پيا ۽ جيڪو ادو آ توهان جي ڇا پتر ٽال ٽوپي هلي ڇا برقعو خالي اڙي ڪار پهن ٻار پهن لٽجي مان برجي مان ٻار ڪار ٿي ظلم ٿي ويو منهنجي گاڏي ونڊ پا کايو ڪالي برقعو رکي ويو آ لاما ٽال هلي صاحب اگا ٻار پهن خدا جي ڪاڏا جو آيو هلي مان لٽجي مان برجي مان مان گاڏي وجا ڪار ٿي ويو مان ڏينهن ڏٺي داڻو منهنجو پاڻي وجا ٿو ڳوٺ ۾ ايڏي ڏٺي مان ملي ڪاٿي منهنجي موٽر سائيڪل وري آيو ڪاڏي ويو آيو ته هيڏي بابا او ماما او چاچا او ڪاڪا هيڏي هيڏي هڪڙو همراهه ڪاري ڪپڙن سان ڳاڙهي اسڪوٽر تي وڏي ڊگهي اسڪوٽر تي ڏٺو ئي با ڪونه ڪونه اب هاڻي هتي به ڪونه مري ويس الائي ڪاڏي.